السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ دوستو، میں عابد حسین فرار تے میرا چینل ہے سرائیکی منڈا علی پور۔ اڄ تہاکوں ݙکھیندے ہیں جناب تل، تل دی فصل تے ہوں تل نکلدا کیویں تے تھریشر گہیندی کیویں۔ اور تھریشر والے جیڑھا ہے ٹریکٹر والا ہے، ہوندے کول پچھدوں بھئی اے توں کیویں وگھا لائی ودیں تے ہک وگھے تے کتنا ٹائم لڳدے۔ اے ہݨ اے کھڑے تہاݙے نال ڳالھ کروں ملک رجب حسین ٹوبہ صاحب۔ تے ذرا سائیڈ تے آ ونڄو۔ السلام علیکم سئیں۔ السلام سئیں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اللہ دی رحمت شکر ہے۔ اچھا، کیا گہیندے پئے ہو؟ اے جی تل ہے۔ تل ہے سئیں؟ جی، جی۔ وگھے دے وچ چوکھا گہا گھندی ہے؟ وگھا 1 گھنٹہ لڳدے، 1.5 گھنٹہ۔ ہک وگھے تے؟ ہاں۔ اے کیویں وگھا لائی ودو؟ 4000 روپیہ، 3500۔ 4300 روپیہ۔ جی، جی۔ تے وگھے اپݨا ہک وگھے چوکھا ڈیزل پی ویندے؟ ڈیزل پی ویندے 7 لیٹر۔ 7 لیٹر پی ویندے؟ ہاں۔ تہاکوں کیا بچدے؟ مزدوراں کوں مزدوری کیا ݙیندو؟ مزدوری کوں 1000 روپے دیہاڑی ݙیندو۔ 1000 روپے دیہاڑی ݙیندو؟ جی، جی۔ ٹھیک ہے جی۔ اور ہݨ تہاکوں ݙکھیندوں سئیں تھریشر جیڑھا کیویں سٹیندے پن تے کیویں ایہو کریندے پن۔ اے ہݨ دی مزدور لڳے پن۔ ݙیہدے پیو۔ اے 1000 روپیہ دیہاڑی گھندن مزدور۔ لیبر تھریشر دے وچ سٹݨا پیا۔ اے ڈیزل ٹریکٹر۔ ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اے اپݨا کیویں نکلدے۔ ہݨ تہاکوں ݙکھیندے ہیں جناب تل، تل کتھوں نکلدے۔ اے تل نکلدے پن۔ کیا کرنا بھائی؟ اے، کیا کرنا بھائی؟ تل ݙکھا، تل، تل ݙکھا، تل۔ اے جی، تل نکلدے پن۔ اے کیا لڳدا ہے اوکا؟ ہاں۔ او جی کالا کڈھیندی پئی موٹا موٹا۔ او یا کڈھیندی پئی، گڈی کڈھیندی پئی ہے۔ اے جی ٹریکٹر مالک۔ اے جی تھریشر جیڑھی تلیں دے ڈھہیندی پئی ہے، تے ہݨ اے ہیندا ولا اے بھوں بݨسی۔ اے ݙیکھو۔ اے ایندے وچ ہوندن تل۔ ایندے وچ تل ہوندن، اے تھریشر گہیندی ہے، ولا نکلدے، ہیندا ولا بھوں ہی بݨدے، ولا اے بٹھے the material بݨدے، بٹھے تے ݙیندے ہیں۔ اے ہݨ ولا ٹرالی ساݙی لوڈ تھیندی پئی ہے، اے سامݨے ٹرالی ساݙی لوڈ تھیندی پئی ہے، ݙیکھو، اے ٹرالی لوڈ تھیندی پئی ہے۔ اے مزدور اے کم کریندے پئے۔ اے ݙیکھو، اے مزدور کم کریندے پئے۔ اے تھریشر لڳی پئی ہے۔ اے دوستو، اساں اپݨی ہݨ ٹرالی کنے آ ڳئے ہیں۔ اݙے لڳی پئی ہے۔ اتھاں ہݨ ٹرالی کوں بھریندے پئن میرے مزدور۔ ٹرالی ہݨ اینڈ تے تھئی کھڑی ہے، بھری کھڑی ہے۔ باقی رہ ڳئن تقریباً 10، 12 بھریاں۔ جیڑھا اے چا کے سٹیسن تے فل تھی ویسی۔ بھری تے مولوی رفیق صاحب کھڑن۔ اے مولوی رفیق، زندہ آباد۔ شاباش، ہمت کرو، ہمت کرو۔ اے اپݨا ٹریکٹر سئیں۔ تے اے ٹرالی ہݨ لوڈ تھی ڳئی تے اینڈ تے۔ بھوں چوکھا تھی ویسی، او بھوں۔ بھوں چوکھا ہے۔ او رات دا پیا سٹی ونڄے۔ مولوی رفیق ہوݨ چاہیدا میݙے کول، مولوی رفیق۔ ماشاءاللہ بھری دا بادشاہ ہے۔ کیا کرے سی؟ اے موٹا رسا پیا، او چاہیے وا، وا، بس۔ بس، بس، بس کر، بس کر۔ آخر کھلے بند بند کر۔ بس کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتھوں یار، ناشتہ کتھوں کیتا یار؟ یار، 3 بجے اٹھے نا یار۔ ایسی ہݨ قوم کوں قوم ملدی پئی ہے۔ اے اتھوں دا کتا کھڑے تھی، وݙا بھاڳا ہے۔ میں مزدوراں دا ناشتہ آ ڳیا سی، مزدور ناشتہ کریندے پئے۔ اے مولوی ݙکھا، ݙکھا ݙے کے ناشتہ ݙے کے، ہیں تیݙا خیران۔